مثلا تسمثين السيين كي المواد جويني قلا تعلم من كشن كي في لا سيزون استيفال ومام طودا شاك اني كل سكاس لا راديو ناسيونال تسوجد ذكي القديش الخدمه كي يديت مكان الليتورال au moins les éboueurs de la mer. Les éboueurs de la mer, c'est une opération qui est كشط البحور كاين الليتورال من الجزائر كشط البحر من الجزائر بزاف ديفيرونت ولايا اسكا سيدا غن كبكايت كوم شاك اني لا راديو صومام تخدم كاينين بزاف القضيات هكا وحي سورتو لا سوسيتي سيفيل لا جوناس النور اي ديتيلين اون فورس شاك اني. C'est une opération particulière, mais c'est des opérations folkloriques, c'est vraiment des amoureux يعني تحبين مليحه كثوضنا تحبين الشط البحر اللعيبه داني قرحاس نقول نسني الزرانه كباللي الشط البحر دايرين يتشاو بزاف يعني ثواغيت بزاف ثواغيت الور لوبيراسيون توابدا هذاك توكريد باش جوستومون تنبه فين يكترونكا اي بور دير لي ديغا يقلنا كي الشط البحر. السيد باش كنهضر فين شتا شتا نهضر في لوبيراسيون ابوار دو لا مير نعرف دوك داك نادي ديك فوس يعني الجهد نسنا كي لوبيراسيون يعني سي اون جوناس كي يعني مانيفيك تنم تسالم زيسنا كاين لي ريزو سوسيو زعما تندارنا كاين سورتو سور لو تيران ما تلقى لي ريزو سوسيو ماشي زعما هنا الفيسبوك كوم سيرتا يا اخي لان كان لاودا تحبينا كان زريت كان حاشا شكليات هكا كاين عليك الشكليات لا جوناس الجيريا تاع عليك الشكليات تا ونط داغن تاع عليك الشكليات تحوج لعيبه فريمون يخدموا بصح سور لو تيران ماشي يعني جوست الكوارط. سي اون جوناس زارم تنسعى دابور نعرف ديالنا ليكيبمون غار سي ان كوليكتيف اسمي السن اسبوار دو بيجايا لا ميرنات 06 نيرا سوبرمان اسبوار بيجايا 06 اسير من بقايد 06 العسلامه نوانا ديني غير العسلامه كي دابور كيسقارن اي مس شرفين بوجمعان يقلن بينيفول يعني كاين زاريت بارتو تنيتواين الواحد ليكيب اسبور دو بيجايا او ميم طون سي ان فيتيرينار سيني غاتيك الصحه يعني تعرف بليك سي نوبل اين تخدمت قال لي دو كوتي كسوا الفيتيرينار سوانيت الحيوانات كسوا كاينات سوانيت لا ناتور ما تسنيتوايتت لا عسلاميني لا عسلاميني صحيت مس شرفي الا بدا ندير النغ مس ساحم ساحم بالهادي تسنمت على المغيس ما كنت تبينا نورمال غير غا سوبرمان يعني اسم على مسمى العسلامه يليك مس ساحم العسلامه كا سوبرمان العبداير يعني سيني يبوس لادميراسيون ويد مسن البقايات مثل الولايه البقايات مثل الجزائر سي ان جون سي ان اكزومبل شحال دابا هاد واحد ليكيبينوس تنيتواي نون سولمون ماليلين زارم الحيره كي لا ريفوليسيون كتيلين شاك فوندردي تنيتواي وقتي اون ستارت اب باش نقرا غير نسفهمي دابا لونتربريز مي كاغوري سي دي جون سورتو بغانا كاينين نون سولمون تسدونا كاين ليكونومي تمور كنسن اترافير دي زاكسيون العالم مي اوسي داغن تما كذا غن ان برودوي ايكولوجيك هذه خدمه طونات سميس لا ستارت اب سميس صافين سيفي لا خدمني ذاك كاين ميمي كنقعد بلا راديو كنا نزار مالا هذا خدمني سليكري ماسا كايني باش كتسقما سيفي سي وين تلقى لونجلي سي يعني سي سالوتار بزاف كوب ديال النوسوس قلب مارست قبايلي سي تو كريتيك زعما الناس ديرين سيفي تاع ديني ندا شي زعما ودا شي خدمه نزيد هكا ديني يمسا مازا نادين العسلامه ينم عزل فلاش الله يسلمك مازا نادي مازا نادين يقلان ايتيديونت يعني غير مسلمين جايين من المصا بس تعرف سي اون ماسيون ايتيديونت ان اركيتكتور مدينه العسلامه ينم او ميم طون اقليك وفات بارتي دو ديبارتمون دو كومونيكاسيون جروب يتعلم لا ستارت اب صحيت تلا الا داغ المس باكور صلاح ونو من الغار مول الكاميون سي ان étudiant en économie et c'est le PDG de l'entreprise عيني جوناس العسلامه يني الله يسلمك ونعطيكم صحه في الانفيتاسيون ترى ديني غير واش اسم الغار مول الكاميون ترى تفهم تلا داغ ندير النغ مسا قنوي نوال
يقول لنا كي سي اون étudiante en microbiologie. جافي كومبري خدمت لا ميكروبيولوجي قال لي الكواليس تبدا تهضر تكاس لي مو تكنيك اللي خلع كان ناس تايد لا ميكروبيولوجي اوفيسيال. مرحبا سي سام. زرفلاش. الله يسلمك. سي اوسي لا شارجي دو برودكسيون لا ستارت اب سيفي الكوريجي صلاح السيداني اللي فوت علينا. الوغ تقرا غير كان مس صلاح باكور. يقول لنا كاين نون سولمون ان étudiant en économie mais aussi le PDG سيفي باش كيعطيني دا شو لا ستارت اب ليك واحده غن لا بارتيسيباسيون ان شاء الله حسن السبت هي لي زيبور دو لا مال قال لي اون اوبيراسيون ناسيونال نخدمي كل واحد ما فوزك فوز. لا سامعين. Allah يسلمك. D'abord, je vous remercie pour l'invitation hier. Nous sommes très heureux d'être parmi vous de la Radio Soumam. Donc, nous sommes un groupe d'étudiants de l'université de Béjaïa, des spécialités différentes, toutes spécialités confondues. Donc, fondateur d'une start-up sous le nom de Safefil. On a créé cette start-up suite à notre participation dans un programme Ismis Injaz Al Jazair. Voilà, Injaz Al Jazair, compagnie programme de la saison INS 2018-2019. Donc, l'entreprise Safefil est créée dans le but de participer à une compétition dans le monde arabe. Après avoir participé à une compétition au niveau national, une compétition interuniversitaire, Bachad Soufor, la meilleure entreprise, et nous souhaitons avoir ce titre de meilleure entreprise pour pouvoir représenter l'Algérie plus tard dans une compétition au monde arabe. Donc l'entreprise sous le nom de Safefil. Safefil, en fait, c'est un acronyme, c'est un jeu de mots. Une souffrité de la langue anglaise, de feel safe, c'est-à-dire le sentiment d'être protégé. Ah, le sentiment. يعني سيما كي قلامان. C'est ça. Voilà. يعني زعما ما سما كي انسحو سيما قلامان يا اخي تمرت القبايل. بالك بزاف يخدمني واش وسط l'anglais parce que déjà on va participer à une compétition internationale. Donc plus tard utilina حاشا des Algériens القبايل que la langue française اديرين des internationaux يهضرون la langue internationale qui est l'anglais. Donc obligé une touche pour essayer de toucher tout le monde et donc l'entreprise Nord est spécialisée dans la protection des foyers les accidents domestiques. Les accidents domestiques, les incendies, تيمسك خام نسعى المونوكسيد دو كربون لاسفيكسي شحال بزاف نسى كاين دونجينا مقران يدير نعم فوالا دونك يمكن نسعى نستخدم نشتي باش pour la protection des foyers et comme premier objectif c'est normal de commencer petit à petit comme premier objectif c'est la protection des foyers et les incendies. يمكن نعلم باللي le service de la protection civile enregistre chaque année des milliers d'incendies les foyers. Exactement, on a des statistiques précises, mais l'accident domestique il est à 75%, il est très fréquent. Non seulement, ou la plupart justement, تمسك شعلة هنا كيخامن وتنمي الهضرة العالية كاين لا ديرنيير فوا من ملوقة باش كيعاون على ليميسيون زعما الهضرة كاينين باللي تبوزي مية دون كيسيون. Est-ce que ça aide l'extincteur qui khal? Est-ce que ça aide l'extincteur qui khal? Exact. Ma réponse était un non. Voilà. La plupart les foyers de la culture algérienne en général, on a un extincteur qui khal. Même par accident. Donc on veut inciter les foyers les familles à un agent extincteur de se protéger des dégâts. الكيلو يعني البرودوي هنا il est spécial parce qu'il est écolo داغن الدين يعني مسا مازا نادين داشو د لا بارتيكولاريتي ناس داشو ايوا شو il est le moyen c'est-à-dire داشو د l'écologie كلانزي سكاينه c'est-à-dire c'est un extincteur normal وخلاص نكيبو الموت زايد تودو هذا كاملين c'est un extincteur. Donc le produit Nord, il est fait à base du verre alimentaire recyclé. C'est la matière première.
Donc, nous avons une collecte dont on a fait la collecte avec l'association AL. Bon, je suis le responsable. On l'a fait le samedi, il y a 2 semaines de ça. Nous avons une collecte au niveau du parc national de Gouraya. On a collecté le parc national de Kinessa. Oui, nous avons une collecte pour transformer ce verre en vase décoratif et extincteur. يعني نو سولمون نتفهم اللعيبه ذكيين البرودوي تبغي ما تعمل زي الكونكور كون لي جون بكايات يقلنا كايات تنادي في الصونات في لونفيرونمون مي او ميم طون تخدم الحاجه ايكونوميك باسكو تورا الوقت اللي داغن يفو نهضر في دريمن يفو كو ليكولوجي طاونات اتدو واحد ليكونومي كون يتفابريكين يوان البرودوي نون سولمون يشبح هذا الفاز خامي يشبح زين كي لا فيديو عجبي لك في الناس نشوف الفاز هذا عندنا هذا يعني كراغوزات على كي خامي وجمل على وين خامي ميزير لا فيديو ني جي فو لو فاز ني il est très beau يشبح زيت بزاف لي كولور يا اخي كي زير صون روج عجبي تحب على كولور روج كي تحب على البلو داغن Il y a plusieurs designs. C'est parmi nos objectifs de faire plusieurs designs différents. يعطيكم الصحة مسا باكور مسا باردون مسا قناوي نوال بغات تهضر في البرودوي باكور صالح مول الكاميون مازال دنا وجات غير مول الكاميون مسا قناوي باردون. Oui, bonjour. Alors notre projet consiste à réaliser un vase extincteur qui joue 2 rôles. C'est un rôle décoratif et en cas d'incendie il joue un rôle d'un extincteur. Alors le vase il est réalisé à partir d'un verre alimentaire recyclé. Alors ce verre est récupéré à partir de l'environnement. C'est pour cela qu'on a effectué déjà une collecte avec l'association ARF au niveau du parc national du Gouraya. Et le verre collecté, il est traité. On fait certaines analyses pour vérifier sa pureté et même vérifier s'il est contaminé ou pas avec les métaux lourds. Et ensuite, il est transformé en vase. Par une méthode artisanale. Une méthode artisanale. Oui, bien sûr. Non. C'est grâce à un souffleur de verre qui est à Tizi Ouzou. Exactement. Ça veut dire une économie circulaire. C'est-à-dire que départ, moi, أنا خدمني هادشي مرة فرنسا وتا هما زقن برودوي الطوموبيلات نيت مونتين داينيك دازقن سي ارتيزانال لوكال. يعطيكم الصحة. C'est 100% algérien. دابا يبغي غتسلى دابا غنبوسي هاتيلي. Et notre vase extincteur contient un agent extincteur qui est écologique et biodégradable. يعني لاجون اكستينكتور هي غير البرودوي ني يقلان الزداخل Oui, c'est le liquide né qui contient. صح. C'est une solution saine qu'on prépare nous-mêmes. Donc elle n'est pas du tout nocive ni pour l'homme ni pour l'environnement. بالك كريم لا فورمين. Il faut la propriété مغارن غنشتا la propriété industrielle, la propriété intellectuelle aussi dans les programmes يقلان les lois et tout القانون بالك كلعب. يروميين لي زونغلينا وينا. Pour 100% algérien, هذه ما ان شاء الله غير المفخر نشتا نتعوزو سيس او ميم طون دا شو يعجبنا مازا سي كو داغن امتاي لوبيراسيون ابوار دو لا مير دايرين السبت ان شاء الله يتبريباري لا راديو ناسيونال وذايا لا راديو سوما كنوي تشارك ما كنتميت وبارتيسيبي تبغي ما تشاركي في مدينه نوان تبغي ما تشاركي لا ولايه نوان اي او ميم طون كلاجيري ماشي كانت تخدم ما تساوي كان bénéfice nous, mais c'est ce qu'on appelle des entreprises citoyennes. Est-ce que vous avez déjà vous avez commencé déjà le travail sur le terrain, c'est-à-dire la collecte et tout, etc. Comment ça se passe? Est-ce que c'est une ambiance qui est particulière parce que tu as des négociations sur ce garage, moule camion et ici, d'ailleurs, votre PDG. غير اسمو الكاميون باسكو سيتي تبدا لي موين بيرسونيل سي سا بس وي كملنا على لا كوليكت ديجا l'entreprise Ayener on n'a pas de mode de moyens de financement. On est financé par des sponsors. Donc Ayener en général
On est financé par des sponsors, on a plusieurs. Et pour la collecte hier, on n'avait pas un moyen de transport. Donc, Baba était de camion. Voilà, donc on était un groupe de 25. نروح البارك ناسيونال de Gouraya exactement Cap Carba. Donc toute l'équipe c'est pour ça que demander la permission à la police parce que الناس nettoyer ماشي الحاجه كاين ماشي راح نعاون من قلنا on va aller nettoyer يعطيكم الصحه. إلا دا بديت راه كاينين نراكم l'équipe Espoir Nbgaït Espoir de Bougie 06. C'est une équipe déjà c'est des gens qui ont beaucoup travaillé كي يعني في تنيتواين دي زون دروا والله يا خوا سي فريمون تاع مزريم تاع لي ريزو سوسيو سي il mérite يعني فيليسيتاسيون اجتهاد لا بوبولاسيون تستعرف فين تخدم ماكينه راكم تجميل تمقران باسكو فو لو فيت سون اوكان انتيري بيرسونيل بغيت انا تزمتم ديك تنون تشبح اي زون ريوسي يعني نظن نيتواين كريم وكان والله العظيم نعرفكم شنو زونجاك نكون درنا ريزق اليوم والله on n'a pas pu les nettoyer c'est vraiment الواد كنسرف قام داك الرجاء عمرنا على البرويده مقران اذا نسافي قرامه كل يعطيكم الصحه ما تزعما ما كاين ما الساحيه نغ داك النغكيه vous expliquer la démarche نون كي تبدا داك كاينين اذا شويه تسالم ما كاين باسكو دار لي بروبليم دار يكون وين فبا نوري كان ليماج هي الصوره باللي سي ديجا تنيتوايين اسنسرفقين وين خطير. C'est que les jeunes d'avant, ils ont rencontré beaucoup de problèmes, n'est-ce pas? Beaucoup d'empêchements. Et pourtant, الصراحة تخدم ميتين الصراحة. فهمتي؟ مس سوبرمان. Alors, صراحة نقرا من نرجع سويت لنا. Alors, يمكن الجروب السبورت بيجايا. الجروب السبورت بيجايا كنا قاعدين نخدم نتواياج بينيفول ماشي لاسوسياسيون ماشي كذا قلا اللي جايين كان يرانا. انت نجمع تمشي فاهم في مكان كاين تروح نتوايا زيسن. قلا مازال توجور قلا كانر يلا سقلا دينا نخدم اين عندنا كاينه لا جورني مونديال لونفيرونمون نخدم بتيت كاميرا كاشيه كاينه زريف اكسيلون نزرا داشوتك لا كاميرا كاشيه صدير تفهم لا كاميرا نوين هكايا تخدم لاكتاكا ومن بعد باش كتزرب لا رياكسيون اللعيبه كذا قاعد يونا كيقريو كنا غادي انت تعلمت نعليت كلا بلاسكيدون كلا بريز دو مال بورتارازين عندي لا غاشي دوزيام جور لعيبه تنخدم دوزيام جور تري بيان نخزر كاين وفا لعيبات جور لا رياكسيون سن نعليت الحمد لله لا ديك ملي تغطس من الحاله دي في قاعده عيط ومن بعد عندنا تنسفامي باسكو ما شفتوش نقول فاهم داك شو تاع السيناريو تاع تفهمي شنو عاد الورا ديالي ونقول الجروب انه غادي عندك كازات نتجمع الغاشي ديال ولا كانت باسكو تيني نخدم البروي عرفتي راه كازات الغاشي ونزور مك لا رياكسيون لا يكرا بصح عندك غطس حال لا يكرا سنتو خارا مي لي ستاتيستيك نون اسكثر كثر وذاك الناس نتوقع المعنى لا وذاك الناس نتوقع المعنى زين نقرا صديري كاع اللي ما نسى وي انا ديما نسى لان وذاك تيدم نقطه دير نوما كيرا بميتي ويتي تيريت نايكرا بغانا دنا نايكرا تسوطا نسيك من الناس même l'acte نزل راك الانتربريت يعني زمرة دنيني لا c'est un petit échantillon c'est pas une étude sociologique sur un âge public mais زمرة دنيني نهضروا يبان لك يهضروا فلان هاكين كنيس الشعب الجزائر لا جوناس الجزائر انكونسيون بموسخن كاينين نوسخ اكسيتيرا c'est des inventions كان المبدعات je pense que la jeunesse à travers vous non seulement mais aussi à travers العبادة تاع الكاميرا كاشي تاع جيناكا ça veut dire c'est un peuple conscient يعني الشعب الواعي هاك نبغوا نهضر هذا تاع علي ديال لاكريماس يكون غامي تاع لاكريماس داك البوبليك بصح الى السوجي نيس با سوبرمان نغمس الفيتيرينير مس الشرفي بوجمعه فوالا قارن د العباد توار بانارا c'est un sujet انشتيلات زميرات نديباتي en 1 heure d'émission يا خير سورتو مي ساعات عندك نغدي لحق نتولا ليكيب ايسك بجايا نروح للشيعات يقرا دقار غاري وشو عطاني تاع يهضر ان شاء الله مع موريس باسكو كان داغم فاينين لي زيبوار لي زيبوار دو لا مير لوبيراسيون دايرين قشط نتيشير اس الجمعه اس السبت ان شاء الله الصباح سي اون اوبيراسيون ناسيونال على الواحد كل
انا على بوبليسيتي واش نقرا غورنا ما غاديش شويه يعني لوبجيكتيف نود شويه السلامم كاسكو فوز اسبيري يعني غازا مسا مازال ماشي توهيت هكا راه Donc le but d'Injaz Ibn Sfaïd Zies, c'est susciter l'esprit d'initiativité en entreprise, stimuler la créativité des étudiants, apprendre à devenir responsable et aussi apprendre à travailler en équipe, aussi devenir leader et avoir confiance en soi, puisque on parle avec des gens pour faire aussi la campagne marketing donc on a plus confiance en soi. ونخدم بزاف باش نقعطوا الناط يا اخي وي اناس الجزائر اناس فاونات لونفيرونمون لا بلانيت تروح زي سنت يفو لا سوفي بور لي جينيراسيون فيتور انسو 17 هيك لي زاكساي ودندو مس Oui, ملي تهضرت déjà la compétition in jazz, il y a plusieurs groupes dans différentes universités. L'université de Bgaïet, il y a plus de 5 groupes. Donc la plupart des groupes خدمين مرة في l'environnement. Ils recyclent des produits, ça fait des solutions pour l'environnement. يعطيك الصحة. مسا bien sûr, vas-y مسا قناوي. Oui, le but de l'entreprise Nasseifil, c'est de sauver des vies et minimiser les dégâts d'incendie de foyer. Parce que chaque année, l'Algérie enregistre plus de 3000 d'incendies de foyer. Donc, le but c'est de sauver et même d'intégrer la culture d'avoir un extincteur chez soi. Parce que, comme on sait que plusieurs foyers ne possèdent pas d'un extincteur. Oui. C'est pour cela. يعطيكم الصحة. ضغطنا لكم تشارك بكاير جوستومون ليفينمون لو سامدي ان شاء الله نغا مول الكاميون نغا صلاح فوالا ان شاء الله. Bon, comme on est des étudiants, donc c'est la période des examens. Oui, exactement. Le groupe la dernière fois que la collègue, mais la plupart ils seront, Inch'Allah. Même après les examens, adness directement à Vardina pour y participer parce que tout d'abord c'est un acte citoyen. Exact. Et voyant l'état de nos plages qui est dans un état catastrophique. C'est décevant tout ce donc on est obligé, on se sent dans l'obligation de participer et encourager d'autres personnes aussi, d'autres étudiants même qui n'ont pas participé à cette formation même si mais on va les encourager, les inciter à descendre pour cet acte. Inch'Allah, mas Bakour Salah. وديني غدا نبريك البرودوي نوان كي تري تري انوفون كي فريمون جو تير شابو كوم ديني اكسيلون باسكو سي ان برودوي ناكم افيلي ظلفاز الشباحه و ميم طون ان اكستنكتور ديسوفي الحياه العباد اديسلك الحياه العباد بصح ونا با ديكستنكتور كنيو الفاميليا فنانس على ديكستنكتور و ميم طون لي برودوي كلاس داخلي كل ليكولوجيك لوكس تاع لي كونسيرن لي برودوي ني ديتيرجون كلير و ميم طون لي ريسيكلاب تستخدم استخدامهم دوطر بيرسون موي توركتيزي بزوني غدا بقيت داغم تريسيكلي متجاجيكل راكم ديني غيعطيكم الصحه. مس شرفي بوجمعه الفيتيرينار غادي تاسن البودي مون داك اللي داك سوبرمان اولي كان كاع qui a la planète nous appartient, mais appartient aussi aux générations futures. Donc nous devons la protéger. Voilà, c'est tout. صح سوبرمان اللي مس تقرا سوبرمان كان هذا مس ساحر عبد الهادي كنت هضر غير في البلان تهضر في داك اللي كان داير المهم غير كتهضر في اللي جاني نهار لي موطو في الكاسك ان شاء الله يعني نخدم الكاسك باسكو ثاني الدقيقه التوالي خيطان هذا ستار بيد امين ان شاء الله امين يعطيك الصحه ويعطيك الصحه فين خدمتك كيف والله نلقايا في لونفيرونمون واحد لا فيلا ما سيد مسعود ايساك بجايا اولي كان كاع Donc, l'environnement que j'ai d'adhérer de Harar al-Kaska. J'invite tous les jeunes d'Andak Bgaït, Inch'Allah, à descendre à la plage de Tichi, à Kenan.
اكسيلون. وكم دينا نعطيكم الصحه بيسك لا سيسيون اللي تبدا زعما مطرح مع لا باج فيسبوك ايسك بجايه. vous allez participer à وين تدونا لي زاكسيون خدم دي زاكسيون مانيفيك. واحده لا باج سيفيل ام كي سميتها سيفيل كومباني. عاود انت ذاك الواحد 1 2 3 سيفيل كومباني. عمي كان السلوغون هناك لون ديريكت سيفيل في سيف ويداز. يعطيكم الصحه. شو زعما ما قبل انا مونتاج feel safe with us يعني اشعر بالامان معنا. يعني السم سلامان ديالنا. يعطيكم الصحه. كان افوزك فوسك ان شاء الله. راكم دفكين تيعاد اسم السبت ان شاء الله الصباح 8:30 كلابلاج نتيشين فيل. يعني الواحد اللي جروبيين السينما كاين سي بون امبيونس سي دي جون فوالا نخدم لك مليح كاين في بكايات في الصوناط انزمير راي ونقول لهم ما ينسى يخدم. سي المومون غادي نسدو الواحد تا مدينتنا سي الواحد غندوم يعني تمورت الجزائر كاين اتنبدل شونج ديماج اي لونفيرونمون تا وناط بكايات تو حوايجكم جامي يعني ادنينين اسي نيت الهضره نقص لي زاكسيون ام كي تنتحب به